جذباتی۔ صل علی نبینا، صل علی محمد۔ سب کوں پہلے میں تہاکوں دلی دعا کرنا، اللہ تعالیٰ تہاݙے بے شمار، تہاݙے قدم قدم تے بے شمار نیکیاں عطا فرماوے۔ تے عبدالحکیم دا حکم تاں ایہو کجھ ہا بھئی 1 وڄے محفل ختم کریسوں۔ میں کہ یارا تیری ڳالھ صحیح ہے، جݙاں محفل گزردی ہے نا۔ سبحان اللہ۔ سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے، غلامی رسول میں۔ نعرہ حیدری۔ جݙاں محفل گزر ویندی ہے، تساں گھر ولے ویندو، اساں ٻچے سمیت روندوں پئے۔ اللہ۔ اساں جو مولا اپݨے واسطے تاں 18 سال دی رات تاں بݨی ہوئی، ساݙے واسطے ہکو ݙینہہ جلدی جلدی گزار چھوڑی۔ اللہ۔ درود پاک چا پڑھو۔ اللہم صل علی سیدنا محمد۔ نبی دے سہرے سوہݨے دے راہسوں۔ سبحان اللہ۔ میلادی لنگر پکیندے راہسوں۔ اساں تاں ساری نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، عاشقان مصطفیٰ، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے، غلامی رسول میں، نعرہ حیدری۔ نبی دے سہرے سوہݨے دے راہسوں۔ عزیزان محترم، یقیناً ݙیکھو میں نعرہ مریندا تے جذباتی صاحب شعر وی پڑھدن۔ الحمدللہ ایویں ہر بندے دا کم نہیں رووݨ۔ ہاں، ہر بندہ ایویں رو نہیں سڳدا۔ اگر جیندے دل وچ محبت ہوندی ہے، ہوں رووݨ آندے۔ عاشق آہدے اکھ پئی پھڑکے، پئی پھڑکے، ہاں پھڑکے نہ ہنج نہیں آندی۔ ݙکھ دی تار چہوں پاسوں جب کھڑکے نہ ہنج نہیں آندی۔ ݙکھ دی تار چہوں پاسوں جب کھڑکے نہ ہنج نہیں آندی۔ اکھ پئی پھڑکے، پئی پھڑکے، اکھ پئی پھڑکے، دل پھڑکے نہ ہنج نہیں آندی۔ ݙکھ دی تار چہوں پاسوں جب کھڑکے نہ ہنج نہیں آندی۔ جے ہجر فراق دی سینے وچ بھا بھڑکے نہ ہنج نہیں آندی۔ ہنج شاکر عرق لہو دا ہے، لہو ٻڑکے نہ ہنج نہیں آندی۔ نعرہ حیدری۔ سبحان اللہ۔ نبی دے سہرے سوہݨے دے راہسوں۔ سبحان اللہ۔ میلادی لنگر پکیندے راہسوں۔ اساں تاں ساری حیاتی حیدر نبی دی محفل سجیندے راہسوں۔ سبحان اللہ۔ کوئی اپݨی جائیداد تے خوش ہے۔ واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا ہی بات ہے۔ عبدالحکیم، میکوں ڳلا پا ونڄ، تیرے احسان میں قبریں توڑی نہ بھلیساں۔ سبحان اللہ۔ میرے نال تعاون کریں۔ سبحان اللہ۔ سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے، غلامی رسول میں، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ کوئی اپݨی جائیداد تے خوش ہے، کوئی وت کہیں دی یاد تے خوش ہے۔ پاک نبی دا عاشق ظفر جشن عید میلاد تے خوش ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙے دلاں دا سہارا یا نبی، یا نبی، ساݙے دلاں دا سہارا یا نبی، یا نبی۔ بے چاریاں دا چارہ۔ یا نبی، یا نبی۔ بے چاریاں دا چارہ، یا نبی، یا نبی، بے چاریاں دا چارہ، یا نبی، یا نبی۔ مومنو خوش تھیوو، سئیں دی آمد اتے۔ مومنو خوش تھیوو، سئیں دی آمد اتے۔ آیا اکھیاں دا تارا، یا نبی، یا نبی۔ آیا اکھیاں دا تارا، یا نبی، یا نبی۔ او سانوں کوئی غم نہیں روز محشر دے ݙینہہ، ساݙا ضامن پیارا، یا نبی، یا نبی۔ ساݙا ضامن پیارا، یا نبی۔ لکھاں بھاڳاں والے ویندن تیݙے روضے تے سئیں، لکھاں بھاڳاں والے ویندن تیݙے روضے تے سئیں۔ کݙݨ اوسی ساݙا وارا، کݙݨ اوسی ساݙا وارا، یا نبی، یا نبی۔ کݙݨ اوسی ساݙا وارا، یا نبی، یا نبی۔ کݙݨ اوسی۔ جیڑھی سک وچ سئیاں سکدے پیوں، کوئی وصل وصال دا ساوݨ ݙے، اپݨے اݨ کھٹ مخزن توں ہک عشق دا قطرہ چاوݨ ݙے۔ در در دی در در توں تھک پئے ہیں، ہک در دے ٹکڑے کھاوݨ ݙے۔ ساݙا سئیاں جہان اچ کوئی کائنی، ساکوں اپݨے شہر اچ آوݨ ݙے۔ سبحان اللہ۔ لکھاں بھاڳاں والے ویندن تیݙے روضے تے سئیں، کݙݨ اوسی ساݙا وارا، یا نبی، یا نبی۔ کݙݨ اوسی ساݙا وارا، یا نبی، یا نبی۔ کݙݨ اوسی۔ اڄ کرم تھیوے محبوب مٹھا، تہاݙی محفل پاک سجائی ٻیٹھوں۔ تہاݙی اڄ کرم تھیوے محبوب مٹھا، تہاݙی محفل پاک سجائی ٻیٹھوں۔ تہاݙے ناں دے کانڈھے پھیر کرئیں، تہاݙے عاشق کوں سݙوائی ٻیٹھوں۔ منظور کرو لڄپال سوہݨا، تہاݙے ناں دے جھنڈے لئی ٻیٹھوں۔ رب عرشاں تے میلاد منائے، اساں اتھ میلاد منائی ٻیٹھوں۔ لڄپال سوہݨا محبوب مٹھا، روندے نین رہا ساݙے ویڑھے آ، ساݙی اڄڑی جھوک دی پارت ہئی۔ ساݙی جھوک وسا، ساݙے ویڑھے آ، تیݙے راہ دو دیداں لئی ٻیٹھوں۔ کر معاف خطا، ساݙے ویڑھے آ، نت ثاقب سکدے سم ویندوں، ہݨ دیر نہ لا، ساݙے ویڑھے آ۔ سبحان، آمین، آمین، ثم آمین۔ سبحان۔ کر کے آیو سے، میں حضرت صاحب دا ناں دا بند پڑھدا پیا، آخری جملہ، درود پاک سے پڑھو۔ جی، میں ہݨ ٹائم تے ݙینا۔ کر کے آیو سے امید گجراتی۔ میں اپݨے استاد محترم جناب حضرت اویسی صاحب میرے استاد ہوندے ہن۔ اے ماشاءاللہ میکوں عشق اتھوں جاری تھئے، میں اتھوں نعت خوان بݨیا۔ قاسم اویسی صاحب۔ اللہ اوندی قبر کوں بہشت دا باغ بݨاوے۔ تے او فرمیندن جو میں بکھر دے علاقے ڳیا، تے ہک جوان میکوں فرمائش کیتی، فون تے فرمائش کردا رہ ڳئے، میں اوندی فرمائش نہ منی ہم۔ تے میں ٻئے پاسے لڳا رہ ڳیا ہم۔ تے جیں ویلے تقریر مک ڳئی، او میکوں 400 ݙتے، پچھے ٻیٹھے ہاسے ہوٹل تے دال سرکیندے۔ تے میں حضرت صاحب کوں میں مہینہ تھیندے میں آہدا کھڑا میری اے فرمائش پہلے سݨاویں۔ حضرت صاحب فرمائش نہ سݨوائے تاں اساں او 400 نے کوں۔ بکھر دے علاقے مولویاں دی منڈی لڳدی ہے۔ چھوٹے کول چھوٹا مولوی 30,000 دا وکیا ٻیٹھا ہوندے۔ اتھاں رہ لڳدے، وہی خاطر ٻئے پاسے ہوں آکھے میں چھڑ غلام۔ درود پاک چا پڑھ حضرت صاحب دے ناں دا بند۔ کر کے آیوسے امید گجراتی، ہے دل دی دھڑکن تے دید گجراتی، جماعت اساݙی دا ماݨ جیوے، جناب سیف الرحمان گجراتی، کر کے آیوسے امید گجراتی، کر کے آیوسے امید گجراتی، ہے دل دی دھڑکن تے دید گجراتی، جماعت اساݙی دا ماݨ جیوے، جناب سیف الرحمان گجراتی۔ اللہ تعالیٰ میری حاضری قبول تے منظور فرماوے۔